ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سادىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2026-يىل 7-ئاينىڭ 13-كۈنى. ھەپتىگە دۈشەنبە، ۋەتەنداش. بۈگۈن ئاۋۋال سىلەرگە قايغۇلۇق خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى سېناتور لىندسى گراخام تۇيۇقسىز 7-ئاينىڭ 11-كۈنى ۋاپات بولدى، ۋەتەنداش. پىرېزىدېنت دونالد ترامپ شۇ مۇناسىۋەت بىلەن پۈتۈن مەملىكەتكە بۇيرۇق چۈشۈرۈپ، بايراقنى يېرىم چۈشۈرۈپ، سېناتور گراخامغا ماتەم تۇتۇشنى تەلەپ قىلدى. بۇ بىر قايغۇلۇق خەۋەر بولدى، چۈنكى سېناتورلار ۋە دۆلەت مەجلىسىدە لىندسى گراخام مەيدانى ئوچۇق ھالدا شۇڭغىچە بولغان ئارىلىقتا جۇڭگو كومپارتىيەسىنى ۋە ئۇنىڭ ھۆكۈمرانلىقىنى تەنقىدلەپ كەلگەن سېناتور ئىدى، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز تۆۋەندىكىچە، ۋەتەندىشى. ئاۋۋال قىسقىچە خەۋەرلەردىن باشلايلى، ۋەتەنداشلىرىم، بۇنى. قىسقىچە خەۋەر. ئېكراندا. بومباردىمان يەنە كېلىپ، ئاغرىغان يېرىنى بومباردىمان قىلىش. پىرېزىدېنت دونالد ترامپ غەلىبە قىلدىمۇ؟ ئۇكرائىنانىڭ رۇسىيەگە ھۇجۇم قىلىشىنى قوللىدى. ۋلادىمىر پۇتىن ئامېرىكىغا جىددىي تېلېفون بېرىپ، قۇتۇلدۇرۇشنى تەلەپ قىلدى. ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنت دونالد ترامپقا 90 مىنۇت تېلېفون بەردى. ھەل قىلغۇچ پەيتلەر 7-ئاينىڭ 12-كۈنى يوتۇپ. يەنە بىر خەۋەر، جۇڭگو كومپارتىيەسى ئاغدۇرۇلامدۇ؟ ئىچكى جەھەتتە پارتلاپ چىقتى. قانچە ۋاقىت تىرەپ تۇرالايدۇ؟ يەنە دەيمەن، جۇڭگو تۈگەشتى. ھەربىي ئىدارە قىلىش، شى جىنپىڭ ئەمدى نىقابنى يىرتىپ تاشلىدى. شاۋلىن مالىيەسى 7-ئاينىڭ 12-كۈنى يوتۇپ. يەنە بىر خەۋەر ئېكراندا. فۇجيەن گۇرۇھى، جۇڭگونىڭ ئىچىدە خۇنەن گۇرۇھى، شىنباڭ گۇرۇھى، ليەنباڭ گۇرۇھى دەيدىغان گۇرۇھلار بارغۇ. شۇ قاتاردا ھازىر جۇڭگو مەركىزىي كومىتېتىنىڭ ئىچىدە فۇجيەن گۇرۇھى دەيدىغان گۇرۇھ باركەن، ۋەتەنداش. بۇ ھازىر ئۇزۇل-كېسىل تازىلاندى دەيدۇ. پىرېزىدېنت زېلېنسكىينى جۇڭگونى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى. جۇڭنەنخەي. يەنى جۇڭگو ھۆكۈمىتى ئۇكرائىنانىڭ پىرېزىدېنتى زېلېنسكىينى جۇڭگونى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى. تەختتىن چۈشۈشنىڭ تەييارلىق تەرتىپلىرى باشلاندى جۇڭگودا. ئەسلى ماۋزۇ جۇڭگو كومپارتىيەسى شى جىنپىڭنىڭ تەختتىن چۈشۈرۈشكە تەييارلىق خىزمەتلىرىنى باشلىدى. لاۋرېنس، 7-ئاينىڭ 12-كۈنى يوتۇپ. يەنە بىر خەۋەر، ئۇكرائىنا ئاھالىلەر رايونىنى بومباردىمان قىلىپ، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۆزىنىڭ قورقۇشىنى يوشۇرماقچى بولدى. بۇ ھەرىكەت ئارقىلىق رۇسىيەدىن قېچىپ كەتمەكچى. سەنلى خەۋەرلىرى، 7-ئاينىڭ 12-كۈنى يوتۇپ. يەنە بىر خەۋەر، جۇڭگودا ئۈچ ئۆلكە ئاۋۋال ئۆزىنى باشقۇرۇشقا ئۆتىدۇ. جون پاركېر ھۆكۈم ئارىلىقى 9-ئايدا تەيۋەن بوغۇزىدا زور ۋەقە يۈز بېرىدۇ. چىن مىنشىن سۆھبەتلىرى. تور بېتى، 7-ئاينىڭ 12-كۈنى يۇتۇب. جۇڭگو ئوتتۇرىغا چىقىپ، ئۇكرائىنا ۋە رۇسىيەنى ياراشتۇرماقچى بولدى. خۇەييۈ تور بېتى، 7-ئاينىڭ 12-كۈنى يۇتۇب. بېيجىڭ دۇنيا زاۋۇتىنىڭ خوجايىنى ئالماشقانلىقى توغرىسىدا خاتا ھۆكۈم قىلدى. ئىقتىساد ئاخىرى ئۆزىنى چاغلىماي، شىلتىڭ ئاتقانلارنىڭ قولىدا ۋەيران بولىدىغان بولدى. جۇڭگو ئىقتىسادى ئەڭ ئاخىرىدا ئۆزىنى چاغلىماي، شىلتىڭ ئاتقانلارنىڭ قولىدا ۋەيران بولىدىغان بولدى. بىخۇسۇس سۆھبىتى، 7-ئاينىڭ 12-كۈنى يۇتۇب. ئېكراندا شى جەمەتىنىڭ ئىمتىيازى پۈتۈنلەي ئاشكارا بولدى. شى جىنپىڭ جەمەتىنىڭ ئىمتىيازى پۈتۈنلەي ئاشكارا بولدى. ئۇزۇل كېسەل ئاشكارا بولدى. جۇڭگو كومپارتىيەسى بىخەتەرلىك مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى، گوئەن مىنىستىرى قاچتى. ھازىر بۇ گوئەن دېگەندە ھېلىقى جامائەت خەۋپسىزلىك ئىدارىسى ئەمەس، بەلكى بىخەتەرلىك ئىدارىسى. مەخپىي خىزمەت مىنىستىرلىكى. شۇنىڭ باشلىقى قاچتى دەيدۇ، جۇڭگودىن قاچتى. قەيەرگە قاچتى؟ ئېھتىمال ئامېرىكىغا قاچتى دەڭلار. جۇڭگودا خىتاي ياخشى خىتاي دەپ ئاتىلامدۇ قوش تىرناق ئىچىدە؟ يامان خىتاي دەپ ئاتىلامدۇ؟ زادى قاچىدىغان يەر قەيەر؟ بۇ جۇڭگولۇق ئۈچۈن ئامېرىكىلىق. شۇنىڭ ئۈچۈن ھازىرقى جۇڭگو ۋە ئۆتكەنكى جۇڭگولۇقنىڭ نەزىرىدە ئامېرىكىنىڭ ئوبرازى جۇڭگودا قانداق دۆلەت ئىكەنلىكىنى، ئامېرىكىنىڭ ئوبرازىنى شۇنىڭدا كۆرۈۋالساڭلار بولىدۇ، ۋەتەن. تەيۋەن بوغۇزىدا ئۆزگىرىش يۈز بېرەمدۇ؟ ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش خەۋپىنى يۇقىرى كۆتۈرمەكتە. قىسقا ئوبزور، تور بېتى، 7-ئاينىڭ 12-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر، ئېكراندا جىددىي خەۋەر. سېناتور تۇيۇقسىز ۋاپات بولدى. باشتا ئېيتتۇق، كېڭەش پالاتاسى ئەزاسى، سېناتورى لىندسى گرېخام ۋاپات بولدى. ھازىر بۇ توغرىدا جېڭ يۈەن لېكسىيەسىدە مۇنداق دەپتۇ: سېناتور جىددىي كېسەل بىلەن ۋاپات بولدىمۇ ياكى سۇيىقەستكە ئۇچرىدىمۇ؟ ئەسلى ماۋزۇ. كېڭەش پالاتا ئەزاسى سېناتور لىندسى گرېخامنىڭ سىرلىق ۋاپاتى. جىددىي كېسەلمۇ ياكى دۆلەت ھالقىغان سۇيىقەستمۇ؟ فېدېرال تەكشۈرۈش ئىدارىسى تەكشۈرۈشكە باشلىدى. جېڭ يۈەن لېكسىيەسى، 7-ئاينىڭ 12-كۈنى يۇتۇب. ئېكراندا يەنە بىر خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى ئىران تۆمۈر يول كۆۋرۈكىنى بومباردىمان قىلدى. جۇڭگو رۇسىيە ئارىلىشىشقا مەجبۇر بولدامدۇ؟ ئاخبارات يەشمىسى، 7-ئاينىڭ 12-كۈنى يۇتۇب. جىددىي خەۋەر. شى جىنپىڭ 9-ئايدا ئامېرىكىغا زىيارەت كېلىش پىلانىنى خۇ جىنتاۋ ئەمەلدىن قالدۇردى. خۇ جىنتاۋ بىر ئىرادىگە كەلدى ياكى بىر ئىرادە بويىچە شى جىنپىڭنىڭ 9-ئايدا 24-كۈنىدە ۋاشىنگتونغا زىيارەتكە كېلىشىنى چەكلىدى دەيدۇ. شۇنداقتا خۇ جىنتاۋدا چەكلەش ھوقۇقى نەدىن كەلگەن بولىدۇ؟ ھوقۇق بولۇشى كېرەك. ئەمەلىيەتتىكى ھوقۇق شى جىنپىڭنىڭ قولىدا. كېلىپ بۇنى خۇ جىنتاۋ چەكلىدى دېسە، ھە، بولدى دەيلى، لېكىن خەۋەركەن، ئاڭلاڭلار ۋەتەنداش. شى جىنپىڭ بەشىنچى ئومۇمىي يىغىندا تەختتىن چۈشىدۇ. لاۋرېنس تور بېتى، 2-ئاينىڭ 17-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر. توك، يەنى ئېلېكتىرىك ماشىنا. فىيات شىركىتى دەملىرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سابىق سوۋېتلەر دەملىرىدۇر. فىيات ماشىنا سازلىقى توختاپلا قالدى. شاۋلەن مالىيەسى 7-ئاينىڭ 13-كۈنى يوتتۇن. ئىراننىڭ قورال-ياراغ ئىسكىلاتى پارتلىتىلدى. خوڭكوڭ NHK تور بېتى، 7-ئاينىڭ 13-كۈنى يوتتۇن. يەنە بىر خەۋەر، ئامېرىكا ئارمىيەسى 12 پاي راكېتا بىلەن ئىراننىڭ ئىستراتېگىيەلىك ئارالىنى بومباردىمان قىلدى. خۇييەننىڭ نەزەرى، 7-ئاينىڭ 13-كۈنى يوتتۇن. چۈيى، كەچۈرۈڭلار، چۈيى، يەنى جەنۇبىي دېڭىزنىڭ ئىگىلىك ھوقۇقى بىر غېرىچ يەرنىمۇ ئۆتۈنۈپ بەرمەيمىز. ئاگاھلاندۇرۇش. جۇڭگونىڭ دېڭىز ساقچىلىرى قىلىچىنى يالىڭاچلاپ، ئارالنى تارتىپ ئالىدۇ. بۇ ئارال خۇاڭيەنداۋمۇ تەيۋەنگە قاراشلىق ياكى خۇاڭيەنداۋمۇ فىلىپپىن ئارىلىغا قاراشلىق؟ مۇشۇ ئارىلىقتا بىر ئارال بار. ھازىر جۇڭگونىڭ دېڭىز ساقچىلىرى بۇ ئارالنى تارتىپ ئېلىشقا ھەرىكەت قىلىۋاتىدۇ، دەيدۇ ۋەتەنداش. فىلىپپىن دۆلەت مۇداپىئە مىنىستىرى قاتتىق تەنقىد قىلدى. بۇ بىر سەپسەتە، دېدى. يەر شارىغا نەزەر تور بېتى، 7-ئاينىڭ 13-كۈنى يوتتۇن. ئامېرىكا قوشما شتاتلىرى، فىلىپپىن، ياپونىيە، ئاۋسترالىيە ۋە ئەنگلىيە قاتارلىق 14 دۆلەت جەنۇبىي جۇڭگو دېڭىزى ھاكىملەر سوتىنىڭ قارارى ئېلان قىلىنغانلىقىنىڭ 10 يىللىقى مۇناسىۋىتى بىلەن بىرلەشمە بايانات ئېلان قىلدى. جۇڭگو، جەنۇبىي جۇڭگو دېڭىزى توغرىسىدا چۈشۈپ قاپتۇ جۇمۇ. ھاكىملەر سوتىنىڭ قارارى ئېلان قىلىنغانلىقىنىڭ 10 يىللىقى مۇناسىۋىتى بىلەن بىرلەشمە بايانات ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ۋە فىلىپپىن قاتارلىق 14 دۆلەت شەنبە، 7-ئاينىڭ 11-كۈنى جەنۇبىي جۇڭگو دېڭىزى توغرىسىدا خەلقئارا ھاكىملەر سوتى قارار ئېلان قىلىنغانلىقىنىڭ قىلىنغانلىقىنىڭ 10 يىللىقى مۇناسىۋىتى بىلەن بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، بۇ قارارنىڭ قانۇنىي كۈچكە ئىگە ئىكەنلىكىنى يەنە بىر قېتىم تەكىتلىدى. 14 دۆلەت ھاكىملەر سوتىنىڭ قارارىنى قايتا شەرھلىدى ۋە جۇڭگونىڭ جەنۇبىي جۇڭگو دېڭىزىغا كېڭەيمىچىلىك خاراكتېرلىك دېڭىز ئىشلار تەشەببۇسىنىڭ قانۇنىي ئاساسى يوق ئىكەنلىكىنى ئېلان قىلدى. 2016-يىلى 7-ئاينىڭ 12-كۈنى گاگا خەلقئارا ھاكىملەر سوتى دائىمىي تۇرۇشلۇق ۋە دائىمىي بېجىرگۈچى ھاكىملەر سوت مەھكىمىسى جەنۇبىي جۇڭگو دېڭىزى مەسىلىسى بويىچە فىلىپپىنگە، دېڭىز مەسىلىسى بويىچە فىلىپپىنگە خاس بولغان قارار ئېلان قىلىپ، بەش نەپەر ھاكىملەر قانۇنشۇناسلىرى جۇڭگونىڭ جەنۇبىي جۇڭگو دېڭىزىغا كېڭەيمىچىلىك خاراكتېرلىك دېڭىز ئوكيان تەۋەلىكى تەشەببۇس قىلىشى قانۇن بويىچە ئاساسى يوق دەپ ھۆكۈم چىقارغان ئىدى. ۋە جۇڭگو ۋە شۇ ۋاقتىدا جۇڭگو ئۆز ئالدىغا سىزىۋالغان توققۇز بۆلەك دېڭىز چېگرا خەرىتىسىنىمۇ ئىنكار قىلغان ئىدى. بۇ دېلو فىلىپپىن 2013-يىلى ئوتتۇرىغا قويغان دېلو. جۇڭگو شۇ چاغدا ھەكىملەر سوتىغا قاتنىشىشنىمۇ رەت قىلغان ۋە ئۇنىڭ ھەكىملەر سوتىنىڭ قانداق نەتىجە بېرىشىنىمۇ رەت قىلغان ئىدى. 14 دۆلەت بىرلەشمە باياناتىدا بۇ ھۆكۈم تارىخىي نامايەندە خاراكتېرلىك ئەھمىيەتكە ئىگە دەپ كۆرسەتتى ھەم مۇقىملىقنى بۇزىدىغان ھەر قانداق ھەرىكەتلەرگە ۋە ئۆز ئالدىغا ھەرىكەت قىلىشلارغا قەتئىي قارشى تۇرىمىز، جۈملىدىن قوراللىق كۈچ بىلەن پوپوزا تەھدىت ۋاسىتىسى ئارقىلىق رايوننىڭ تىنچلىقى ۋە مۇقىملىقىغا بۇزغۇنچىلىق قىلىدىغان ھەرىكەتلەرگە قەتئىي قارشى تۇرىمىز، دەپ كۆرسەتتى باياناتتا. ئۇنىڭدىن باشقا يەنە بىر خەۋەر. بۇ ئەمدى سىز، بىز جىددىي قارايدىغان خەۋەر جۇمۇ، ۋەتەنداش، قاراپ تۇرۇڭ. بۇنىڭدا مەن سەل كېچىكىپ قالدىممۇ قانداق، ئۆزۈمنى ئەيىبلىگۈم كېلىۋاتىدۇ. بۇ بۇرۇن ئېلان قىلىنغان بىر پارچە خەۋەرمۇ باركەنچۇ بۇنىڭ ئىچىدە. كۆرمەپتىمەن مەن ئۇ خەۋەرنى. ئاۋام پالاتا جۇڭگو مەسىلىسىنىڭ پەۋقۇلئاددە ياكى جۇڭگو مەسىلىسى بويىچە پەۋقۇلئاددە كومىتېتىنىڭ رەئىسى جون موللېنېر پىرېزىدېنت دونالد ترامپنىڭ قەتئىي مەيداندا چىڭ تۇرۇپ، تەيۋەن بوغۇزىنىڭ ھازىرقى ھالىتىنى ساقلىشىنى ئۈمىد قىلىمىز، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 11-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا جۇڭگو مەسىلىسى بويىچە پەۋقۇلئاددە كومىتېتىنىڭ رەئىسى جون موللېنېر يېقىندا ماقالە ئېلان قىلىپ، ماقالە ئېلان قىلىپ، كەچۈرۈڭلار، توختاڭلار. ماقالە ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگو رەھبىرى شى جىنپىڭ ئارمىيەگە بۇيرۇق چۈشۈرۈپ، 2027-يىلى تەيۋەننى قوراللىق قولغا كەلتۈرۈشكە تەييارلىق قىلىشنى تەلەپ قىلدى. بۇ ئەمدى نېمە بولدى، ۋەتەنداش؟ يەنە بىر ئاڭلاڭ ئەۋۋەل. شى جىنپىڭ، جۇڭگو رەھبىرى شى جىنپىڭ ئارمىيەگە بۇيرۇق چۈشۈرۈپ، 2027-يىلى تەيۋەننى قوراللىق قولغا كەلتۈرۈشكە تەييارلىق قىلىشنى تەلەپ قىلدى، دەپ كۆرسەتتى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى جۇڭگو مەسىلىسى بويىچە پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى جون موللېنېر. بۇ قالتىس ئېغىر گەپ، ۋەتەنداش. بۇنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئېلان قىلىۋاتىدۇ. دۆلەت مەجلىسى ئېلان قىلىۋاتىدۇ. جۇڭگوغا مۇناسىۋەتلىك كومىتېتنىڭ رەئىسى جون موللېنېر ئېلان قىلىۋاتىدۇ. ئەگەر جۇڭگو كومپارتىيەسى راستتىنلا 2027-يىلى تەيۋەنگە قوراللىق ھۇجۇم قىلىدىغان ئىش بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرى قانداق تەييارلىق قىلىشى كېرەك؟ بۇ توغرىدا جون موللېنېر ئۆزىنىڭ يازغان ماقالىسىدا تۆۋەندىكىدەك توختالدى، ۋەتەنداش. 2027-يىلى ئازادلىق ئارمىيەنىڭ تەييارلىق قىلىشىنى تەلەپ قىلدى. ئامېرىكا ۋە ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى بۇ ئىشنىڭ يۈز بېرىشىنىڭ ئالدىنى ئېلىشقا تەييارلىق قىلىشى كېرەك. ئاۋام پالاتا پەۋقۇلئاددە كومىتېتىنىڭ رەئىسى جون موللېنېر پىرېزىدېنت دونالد ترامپنىڭ قەتئىي مەيداندا چىڭ تۇرۇپ، تەيۋەن بوغۇزىنىڭ تىنچلىقىنى، مۇقىملىقىنى ۋە ھازىرقى ھالىتىنى كاپالەتكە ئىگە قىلىشنى ئۈمىد قىلدى. جۇڭگو دەل ھازىر ئەتراپىدىكى دۆلەتلەر ئەندىشە قىلىدىغان ھەر خىل ھەربىي ھەرىكەتلەرنى ۋە كۈلرەڭ بەلباغ ھەرىكىتىنى قوزغىغان بىر پەيتتە، پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى، ئاۋام پالاتا ئەزاسى جون موللىنېر ئۆتكەن ھەپتە ۋاشىنگتون ۋاقىت گېزىتى تەيۋەن نېمە ئۈچۈن مۇھىم دېگەن ئالاھىدە بەتتە تەيۋەننىڭ ھازىرقى ھالىتىنى ساقلاپ قېلىش مەسىلىسى توغرىسىدا ماقالە ئېلان قىلىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەيۋەن بوغۇزىغا قىستاپ كېلىۋاتقان ھەرىكەتلىرىگە قانداق چەكلەشنىڭ مۇھىملىقىنى تەكىتلەپ، مۇھىملىقىنى، كەچۈرۈڭلار، تەكىتلىگەن مۇشۇ ۋاقىتنىڭ مۇھىملىقىدىن قارىغاندا. دىققەتتە، سەل مۇرەككەپ جۈملە ئىكەن، كەچۈرۈڭ ۋەتەنداش. چەكلەشنىڭ مۇھىملىقىنى تەكىتلىگەن مۇشۇ ۋاقىتنىڭ مۇھىملىقىدىن ئېيتقاندا ياكى قارىغاندا، ئۇ تەيۋەن بوغۇزى مەسىلىسىنىڭ ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتىدە مۇھىملىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئاۋام پالاتا جۇڭگو مەسىلىسى بويىچە پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى جون موللىنېر 7-ئاينىڭ 8-كۈنى فاكس خەۋەرلىرى ئاخبارات تور بېتىنىڭ مەخسۇس زىيارىتىنى قوبۇل قىلغاندا، مۇخبىر، سىز ئېلان قىلىۋاتقان شۇ ماقالىدە شى جىنپىڭ ئازادلىق ئارمىيەنىڭ 2027-يىلى تەيۋەنگە ھۇجۇم قىلىشىغا تەييارلىق قىلىشنى تەلەپ قىلدى دەپسىز. ئۇ، يەنى شى جىنپىڭنىڭ 2027-يىلى تەيۋەنگە ھۇجۇم قىلىشىنى پەرەز قىلالامسىز؟ ئەگەر راستتىنلا شۇنداق بولىدىغان بولسا، بۇنداق تاجاۋۇز قىلىشنىڭ تەسىرى نېمە بولىدۇ؟ دەپ سوئال قويغاندا، پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى جون موللىنېر مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ بەلكى 2027-يىلى تەيۋەنگە ھەرىكەت قوللىنىدۇ دېگەن سۆزگە مۇناسىۋەتلىك شى جىنپىڭ قايتۇرغان سىگنالىدا، ئۇ تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى دەپ ھېسابلايدۇ. تەيۋەننى ئۆزىنىڭ كونتروللۇقى ئاستىغا ئالماقچى بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن زۆرۈر تېپىلغاندا قورال ئىشلىتىدىغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. ئۇنداقتا شۇ چاغدا يەر شارى ئىقتىسادىغا تەھدىت يېتىپ كېلىدۇ، دەپ كۆرسەتتى پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى جون موللىنېر. ئەگەر شى جىنپىڭ شۇنداق قىلىدىغان بولسا، دۇنيا ئىقتىسادىغا كاساتچىلىق كەلتۈرۈپ چىقىرىدۇ. دۇنيا بۇنىڭ ئۈچۈن 10 تىرىليون قىممىتىدە بەدەل تۆلەيدۇ. ئۇنداقتا تەيۋەن بوغۇزى مۇقىملىقىغا بۇزغۇنچىلىق قىلىش ئىنتايىن ئوسال بىر ئىشتۇر. مۇخبىرغا بەرگەن جاۋاب، رەئىس جون موللىنېرنىڭ مۇخبىرغا بەرگەن جاۋابى. ئامېرىكا پۈتكۈل رايوندا تىنچلىقنى قوللايدۇ. لېكىن شى جىنپىڭ بۇ تىنچلىققا تەھدىت سېلىۋاتىدۇ. ئۇ ھازىر سىناق شەكلىدە مۇنداق دەۋاتىدۇ: جۇڭگو كومپارتىيەسى بۇ يەرنى كونترول قىلىشى لازىم. ئۇ شى جىنپىڭ دەۋاتىدۇ، جۇڭگو كومپارتىيەسى بۇ يەرنى، تەيۋەن بوغۇزىنى كونترول قىلىشى لازىم. لېكىن ئۇ يەر، يەنى تەيۋەن بوغۇزى ئەزەلدىن جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمرانلىق قىلىپ باققان يەر ئەمەس. جون موللىنېر 7-ئاينىڭ 2-كۈنى ۋاشىنگتون ۋاقىت گېزىتىدە ئېلان قىلغان ماقالىسىدە مۇنداق كۆرسەتتى: مۇشۇ ماقالە ئامېرىكا ئاۋازى بېرىلدىمۇ؟ بېرىلگەن بولسا، مەن كۆرمەي قالدىممۇ، كۆزۈم كۆرمىدىمۇ؟ ۋاقىت ئۆزۈمنى ئەيىبلىسەم بولىدۇ، ۋەتەنداش. جون مولنېر 7-ئاينىڭ 2-كۈنى ۋاشىنگتون ۋاقىت گېزىتىدە ئېلان قىلغان ماقالىسىدە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ھازىرقى ھالەتنى ئۆز ئالدىغا ئۆزگەرتىشكە قەتئىي قارشى تۇرىدۇ. ئامېرىكا ۋە پۈتۈن دۇنيا بۇنداق تىنچلىق ۋە گۈللىنىشنى ياراتتى. لېكىن جۇڭگو كومپارتىيەسى بىلەن شى جىنپىڭ تەيۋەننى كونتروللۇقى ئاستىغا ئالماقچى بولۇۋاتىدۇ. بۇ يەردىكى ئىش، بۇ خەۋەردىكى نازۇكلۇق، يەنى ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى ۋەزىيەتنىڭ ئەڭ نازۇكلۇق تەرىپىنى ھازىر جون مولنېر ئەپەندى ئاشكارىلىدى دېگەن گەپ، ۋەتەنداش. بۇ ئاشكارىلاش ئەۋۋەل جۇڭگونىڭ مەيدانى نېمە؟ تەيۋەن بوغۇزى توغرىسىدا جۇڭگونىڭ مەيدانى نېمە؟ ئەمدى بۇرۇنقى مەيدانلىرى، بۇرۇنقى سىياسەتلىرى ھەممىسىنى قويۇپ تۇرۇڭ. ھازىر جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئارمىيەگە بۇيرۇق چۈشۈردى. 2027-يىلى تەيۋەنگە ھۇجۇم قىلىش توغرىسىدا تەييارلىق قىلىشقا ئارمىيەگە بۇيرۇق چۈشۈردى. مۇشۇ گەپنىڭ ئۆزى، ۋەتەنداش، ئەمدى بۇ ئاشكارىلاش دېگەن گەپ. ھازىر تەيۋەن بوغۇزى توغرىسىدىكى سىزنىڭ، بىزنىڭ ئىدىيىمىزدىكى مۇجمەللىكنىڭ ھەممىسى مۇشۇ گەپ بىلەن يوقالدى دېگەن گەپ. چۈنكى بۇنى جۇڭگولۇق دېسە، جۇڭگولۇق ئېغىزغا ئالسا، 30-يىلى ھۇجۇم قىلىمەن، 9-يىلى ھۇجۇم قىلىمەن، تەيۋەننى قورال كۈچى بىلەن ئالىمەن دەپ جۇڭگولۇق دېسە، بۇ بەرىبىر. چۈشەندىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ بۇ سىز ئۈچۈن، بىز ئۈچۈن بەرىبىر، ھېچنېمە ئەمەس. ئەمما بۇ گەپ بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى جۇڭگو مەسىلىسى بويىچە پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى جون مولنېر شى جىنپىڭ 2027-يىلى تەيۋەنگە ھۇجۇم قىلىش ۋە بۇنىڭ ئۈچۈن ئازادلىق ئارمىيەنىڭ تەييارلىق قىلىشىغا بۇيرۇق چۈشۈردى. ھۆكۈم. جون مولنېرنىڭ ئاغزىدىن چىقىۋاتقان بۇ گەپ دۆلەت مەجلىسىنىڭ ھۆكۈمى. دېمەك، جۇڭگونىڭ قارا نىيىتىنى، جۇڭگونىڭ تاجاۋۇزچىلىق قارا نىيىتىنى، جۇڭگونىڭ كېڭەيمىچىلىك قارا نىيىتىنى بۈگۈن ئاۋام پالاتاسى جۇڭگو مەسىلىسى بويىچە پەۋقۇلئاددە كومىتېتنىڭ رەئىسى جون مولنېر پاش قىلدى. دېمەك، نېمە بولدى؟ زىددىيەت ئاشكارىلاندى. تەيۋەنگە مۇناسىۋەتلىك زىددىيەتلەر ئاشكارىلاندى. نېمە قىلىش، نېمە قىلماسلىق توغرىسىدىكى زىددىيەتلەر ئاشكارىلاندى. ئامېرىكىنىڭ مەيدانى ئىزچىل. ئۆز ئالدىغا تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتىنى ئۆزگەرتىشكە قارشى تۇرۇش. تەيۋەن بوغۇزىنى ئېغىزغا ئېلىپ ياكى ئاساس قىلىپ، تەيۋەن توغرىسىدا ئەگەر گەپ-سۆز بولىدىغان بولسا، تەيۋەن بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتىدە، ئالاقىسىدا دىيالوگلىشىش، سۆھبەتلىشىش، قورال ئىشلەتمەسلىك، مۇقىملىققا ۋە تىنچلىققا بۇزغۇنچىلىق قىلماسلىق. ئامېرىكا بۇنىڭغا قەتئىي قارشى تۇرىدۇ. بۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىزچىل مەيدانى، ھەر دۆلەت ھۆكۈمەتلىرىنىڭ ئىزچىل مەيدانى، ھەم بۈگۈن پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ ئىزچىل مەيدانى. شۇ كۈنگىچە بىز تەيۋەن توغرىسىدىكى مەيدانىمىز ئۆزگەرمىدى، ئامېرىكىنىڭ تەيۋەن سىياسىتى ئۆزگەرمىدى دەپ تەكرارلاپ كەلدى شۇ كۈنگىچە. ھازىر ئەمدى زىددىيەتنىڭ خاراكتېرى كەسكىن بىر دەۋرگە ئۆزگىرەمدۇ؟ مەسىلەن، جۇڭگو كومپارتىيەسى راستلا 2027-يىلى تەيۋەنگە ھۇجۇم قىلامدۇ؟ قوراللىق ھۇجۇم قىلامدۇ؟ ھازىر مانا بۇنى يەنە سوئال شەكلىدە ئوتتۇرىغا قويسىز، ئۇ ۋاقىتتا تەيۋەن بوغۇزىغا ھۇجۇم قىلىدىغان بولسا، دۇنيا ئۈچۈن ئېيتقاندا باشقا مەسىلىنى قويۇپ تۇر، پەقەت ئىقتىساد مەسىلىسى بويىچە كاساتچىلىق يۈز بېرىدۇ. 10 تىرىليون دوللار بەدەل تۆلەيدۇ دۇنيا خەلقى ئىقتىسادىي جەھەتتە دەۋاتىدۇ. مۇشۇنداق پەيتتە دۇنيا ۋە ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگونىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىشىغا يول قويامدۇ ياكى چەكلەمدۇ؟ ئەڭ ھالقىلىق پەيت مۇشۇ يەرگە كەلگەندە، جون مولنېر نېمە دېدى؟ پىرېزىدېنت دونالد ترامپ، مەيدانىڭىزدا قەتئىي چىڭ تۇرۇپ، سىز تەيۋەننىڭ مۇقىملىقى، تەيۋەننىڭ تىنچلىقى، تەيۋەن بوغۇزىنى ئۆز ئالدىغا ئۆزگەرتىشكە ئۇرۇنۇۋاتقان ئۇرۇنۇشلارنى چەكلىشىڭىز لازىم. ۋەزىيەت ھازىر مۇشۇ گەپ بىلەن ياكى موللىلىرىنىڭ مۇشۇ سۆزى بىلەن قانداق ئۆزگىرىشتىن قەتئىينەزەر، بۇ يەردىكى ھەل قىلغۇچ بىر گەپ بۈگۈن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭنىڭ قارا نىيىتىنى ئېچىۋەتتى دېگەن گەپ. زىددىيەت ئاشكارىلاندى دېگەن. ۋەتەنداشلار.